السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں، اے ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال: لتتبعن سنن من قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو سلكوا جحر ضب لسلكتموه۔ قلنا: يا رسول الله، اليهود والنصارى؟ قال: فمن؟ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، ان النبی صلی اللہ علیہ وسلم قال، بے شک نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے، لتتبعن، البتہ شما ضرور، ضرور رندگیری کنے، سنن، طریقہ، من قبلکم، ہرچی کہ چہ شمارا چہ پیسر گوستگاں، شبرا بشبر، بچلیا گوں بچلیا، و ذراعا بذراع، یک دستے گوں دستیا، حتی، تا ہما وہدا کہ لو سلکوا، اگر آ برونت، اگر آ شتگنت، جحر ضب، جحر ہونڈا، ضب گوجے، لسلکتموہ، شما ہما راہا روگے کوششا کنیت۔ قلنا یا رسول اللہ، قلنا، ما گوشت، یا رسول اللہ، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، الیہود والنصارى، اے گپا چہ مراد یہود و نصارا ایں؟ قال، واجہ فرمائیں، فمن، گڑا دگہ کئیں اگر اے نہ؟ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم اے گوشگ لوٹگا ایں اور یک پیشن گوئی کنگا ایں صحابہ کراماں کہ یک زمانگے انچیں کیت ایں کہ مسلمان وترا مسلمان گوشاں، مسلمان باں، بلے یہود و نصارانی رندگیریا کناں، آہانی رند پدا روگے کوششا کناں، آہانی نقش قدم سرا روگے کوششا کناں۔ پورا پورا یک بچلی بچلی سرا، یعنی پورا ہما چیزا کہ آ وتی قدماں ایر کناں، شما ہوں وتی قدماں ہمودا ایر کنے، اے امت ہما وڑا کن۔ اگر آ مثال نبی صلی اللہ علیہ وسلم دات کہ اگر آ گوجے ہونڈا برواں، حالانکہ گوجے ہونڈے روگ گرانیں، مشکلیں کارے، بلے شما ہم کوشش کنے کہ ما ہمے راہا ہمے وڑا بکنیں۔ تو مطلب چی؟ مطلب اشیں کہ مسلمان وتی طرز و طریقہ، مسلمان وتی مسلمانیت، مسلمان وتی ہما نبی صلی اللہ علیہ وسلم طریقہ یلہ دینت اور یہود و نصارانی رندگیریہ کناں۔ صحابہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے رندگیریہ مردم کناں امت اے یہود و نصارانی؟ گوشتی ہو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے ہو۔ تو مرچی اگر ما شما اے دور توکا وقت گوازینگا ایں، وتی چماں پچ بکنیں، ہر طریقہ، ہر رسم و رواجے کہ کافرانی گی ما ہما وڑ کنگا ایں۔ اور آ رسم و رواجا ما فیشن سمجھے کنگا ایں، چاہے مئے مردیں آدم باں یا چاہے مئے جنین آدم باں، امت مجموعی طورا آہانی رندگیری کنگا ایں، وتی قرآن، وتی حدیث، وتی نبی صلی اللہ علیہ وسلم شیرکنیں فرمان، نبی صلی اللہ علیہ وسلم بہترین طریقہ درو یلہ داتا۔ اور کوشش بکنیں مسلماناں مرچی اے دور توکا وتی خاص کر نوجوان وتی اسلام ءَ، وتی ایمان ءَ اور وتی قرآن ءَ، وتی حدیث ءَ، وتی نبی فرمان ءَ، وتی نبی سنت ءَ عمل کنگ ءِ کوشش ءَ بکنیں۔ اور ہرچی کہ ڈنا چہ مارا شمارا رسی، ما شما فیشن سمجھن کنیں، تو لہذا اے مئے نہاں، اے غیر مسلمانی گا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیث توکا فرمائیں کہ ہر یک مردم، من تشبہ بقوم فهو منهم، اور ہرچی کہ یک قومی ءِ ہمرنگی ءَ کاں، آ گڑا بزاں چماہانے۔ نی مرچی ما مسلمان ایں، بلے مارا مسلمان گوشگ ہم لج کاں کہ ما مسلمان ایں، بلے مسلمانیت مئے توکا نے، مئے رسم، مئے رواج، مئے نندگ، مئے پادایگ، حتی کہ مئے گپ جنگ ءِ اسٹائل، مئے چکانی نام، اے سجہیں درہ ہما یہود و نصارانی انداز ءَ مئے توکا پیداگاں۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا دین ایمان سرا بکنت اور خاتمہ بالایمان بکنت۔